السلام علیکم ویور، کیا حال ہے؟ خیر ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں تہاݙا جباری سگڑا تے نال میری ٹیم دا ممبر ہے حمزہ۔ ݙیہدے پئے سو میرے نال کافی ساری ویڈیو دی وی شوٹنگ کیتی سی۔ تاں ہک اساں ویڈیو کٹھے وی کیتی حمزے تے میں، مطلب جیڑھی او تساں ݙٹھی ہوسی بھئی حسن دی شادی توں بعد ویڈیو ہک کیتی ہئی۔ او ہنجݨ شنجݨ والی بھئی شادی توں بعد، شادی کے بعد جب خواجہ سرا پہلی بار گھر آئے۔ تو او الحمدللہ اس تے اچھے خاصے ویوز وی آئے پئے ہن۔ لیکن ڳالھ کیتی ونڄے اصل اس دی بھئی لوگاں کافی سارے نا منفی اس تے او وی کیتے نا، کمنٹ ہک مثال ہے بھئی کیتے، جیویں ساکوں خود کوں آکھیا ہے، یار اے کیڑھے کم کوں لڳ ڳئے وے۔ ݙیکھو نا سوشل میڈیا ہے، ایندے وچ ہݨ خالی اساں ویڈیو دی ہک حد تائیں ہے نا۔ ریئل لائف وچ تاں اساں وت وی اوویں راہوݨا، ہک ویڈیو بݨاوݨی ہے، ٹھیک ہے۔ ویڈیو کے فقط ہک دفعہ ݙٹھی تے ختم تھی ڳئی ولا۔ ہݨ جیویں کہ تساں ݙٹھے اس ویڈیو تے اچھے خاصے الحمدللہ، الحمدللہ ویوز کافی سارے تے ٹھیک ٹھاک ویوز آئے پئے ہن۔ لوگاں دا اساں اس تے ریئیکٹ وی ݙٹھا ہے، بھئی لوگاں ریئیکٹ کے کیتا ہے۔ لیکن ساکوں زیادہ تر جیڑھے اوندے وچ ہئی نا، مطلب ناکامی چاوݨی پئے ڳئی ہے۔ جی، جی، جی۔ ساکوں زیادہ تر لوگاں آکھ بھئی یار اے کیڑھے کم کوں لڳ ڳئے اللہ دے بندے، تہاکوں کوئی کم زیب نہیں ݙیندا، فلاݨے ڈھینگے۔ اے چاوݨ لاوݨ والے ہوندن، لیکن ساکوں الحمدللہ کہیں کوئی ڳالھ توں کوئی اثر نہیں پوندا۔ الحمدللہ۔ ویڈیو ݙیکھو نا، اساں ہݨ کافی عرصے توں میں بݨیندا پیاں، ولاگنگ کریندا پیاں۔ میکوں میرے یار ملن لجی، ٹھیک ہے، تاں اے میرے نال شوٹنگ کرݨ لڳ ڳئے، میرے نال ویڈیو بݨاوݨ لڳ ڳئے، ٹھیک ہے۔ تاں اساں اگر اے میں ݙیکھاں نا بھئی میکوں لوگ کیا آہدن، تاں میں اڳاں کݙاں وی نہ ونڄ سڳدا، ٹھیک ہے۔ تاں فی الحال اساں اڄ حمزہ تے میں اتھاں موجود ہاسے، میں حمزے کوں آکھیا اڄ ولاگ بݨا گھنوں۔ تہاکوں پتہ جیویں کہ محرم دا مہینہ شروع تھی چکا ہے، اساں ویڈیو دے وچ کوئی دلچسپی ہݨ نہیں گھندے پئے فنی ویڈیو، کیونکہ نا محرم ہے یار، اچھا نہیں لڳدا۔ مہینہ ٻہوں نیک مہینہ ہے۔ انشاءاللہ 10 ݙیہاڑے تاں بالکل کوئی ویڈیو نہ آسی، ولاگنگ اساں کریندے رہسوں، ایہا تاں اے تہاݙے سامݨے انشاءاللہ آندا رہسی۔ اس توں بعد محرم توں بعد جیویں 11 محرم، 12 محرم توں اساں شوٹنگ شروع کریسوں، تاں وت انشاءاللہ تہاکوں وت نویاں توں نویاں تے دلچسپ انشاءاللہ ویڈیو ساݙے چینل تے ملسن ݙیکھݨ واسطے۔ تاں فی الحال حمزہ کوئی اگر اے کوئی کمنٹ اپݨا وچ کرݨا چاہے تاں کر سڳدے ہر دم۔ السلام علیکم، تساں ساݙا چینل سبسکرائبر کریں، اڳاں پھیلائیں اور زیادہ شیئر کریں۔ ٹھیک ہے، حمزہ دے آہدا پیا بھئی ساݙے چینل کوں سبسکرائب کرو، فیس بک پیج کوں فالو کرو، ویڈیو کوں شیئر وی لازمی کرو، لائک we کرو، کمنٹ وی کرو۔ تہاݙی سپورٹ نال اساں اتے ونڄ سڳدے ہیں، لیکن چند ہک ساݙے یار دوست ہوندن، وت میں ولا ولا اوہا ڳالھ دہریندا پیاں کہ نا بندے کوں نہیں ݙیکھ سڳدے ہݨ کہ یار اے کیڑھے کم کوں شروع ہن۔ حالانکہ اے ساݙے علاقے چ کم کوئی نہیں کریندا پیا، اساں کریندے پئے ہیں اس تے۔ ساکوں اس توں لوگوں توں کوئی فرق نہیں پوندا، لوگ جو وی آکھن، لیکن وت اپݨی مرضی ہے۔ اللہ پاک تہاکوں ہک زندگی ݙتی ہے، انہاں دے وچ اسلامی طریقے تے چلو تے اپݨی مرضی نال چلو، ایندے وچ کوئی تہاکوں پچھݨ والا کونی۔ تے ساکوں انشاءاللہ کہیں بندے دی کوئی ڳالھ توں نہ ناراضگی ہے، نہ ساکوں فرق پوندا ہے، ساکوں کہیں دی ڳالھ توں کوئی فرق نہیں پوندا۔ نہیں، نہیں، کیونکہ اساں ویڈیو آپ بݨیندے پئے ہیں، اساں کہیں کوں آ کے منت نہ کریندے، کہیں دے کول ویندے کونے بھئی یار ساکوں نا فلان کر، تساں ویڈیو بݨا۔ لوکاں دا کم ہے، تہاکوں پتہ ہے، ݙیکھݨا تے سڑنا تے جلنا، ساکوں اس توں کوئی ٹینشن کونی۔ لہذا میں وت وی معذرت کریندا اپݨے ویوراں توں، تے یار منفی کمنٹ گھٹ کیتا کرو۔ اے ساݙی لائف ہے، اساں ایندے وچ جو وی کروں کر سڳدے ہیں، ٹھیک ہے۔ تساں سپورٹ کرݨا ہے کرو، نہیں کرݨا نہ کرو، اساں تہاکوں منت نہ کریسوں۔ تے اے ساݙی ویڈیو دے وچ ہک ویوز مطلب ساݙی اس توں آندے نے کہ اساں اتنی ایکٹنگ کریندے ہیں، انشاءاللہ اس توں بہتر اگر ایکٹنگ کریسوں تاں ساکوں اچھے ویوز ملسن۔ تاں گائز، اے ہئی اڄ دی ویڈیو۔ ویڈیو ختم کرݨ توں پہلے ساراں کوں کریندے ہیں السلام علیکم تے ملدے ہیں اڳلی ویڈیو چ۔ اللہ حافظ۔